میں انہاں کی کنے تے گیا۔ باقی جناب بڑیاں مشہور شخصیات وی بیٹھیاں۔ سدا نا ماپے۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے والے ساریاں دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اور باقی جناب اک روٹین ولاگ نال کافی دناں توں بعد تساں نال ملاقات ہونی ہے پئی۔ تے باقی جناب اج نے دن نی جیہڑی روٹین ہوسی ہے تساں نال شیئر کرساں۔ سب توں پہلے جناب تساں کی موسمی صورت حال دسنے آں، اس توں بعد جناب اج نے دن نی جیہڑی روٹین ہوسی انشاءاللہ روٹین ولاگ تساں نال، جس سابقہ میں ولاگ شیئر کرنا ہونا سا، انشاءاللہ اج وی اسے طریقے نال روٹین ولاگ تساں نال شیئر کرساں۔ موسمی صورت حال تکسو تاں آسمان تساں کی جناب بالکل صاف نظر اچھنا ہوسی، اے جا جناب سے سورج وی نظر اچھنا ہوسی۔ باقی جناب موسم صاف ہی ہے، بارش کافی ٹائم ہوئی گیا نہیں ہوئی۔ تے باقی اس توں بعد جناب اے تکو نا صورت حال علاقے نی۔ اس توں بعد جناب مزید جیہڑا اج نے دن روٹین ہوسی ہے، او انشاءاللہ تساں نال شیئر کیتی جاسی۔ جناب اساں لسا ماموں نجیب صاحب کولوں آئی گئے آں، اتھے موجود ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما کیا حال ہے؟ جی جناب ہے۔ صحت ٹھیک ہے نا؟ امن سلامتی ہے۔ تے اور کیا کوئی نئی تازی ہے؟ کوئی تو نئی تازی ہے، لگے ہیں کم کی۔ ٹھیک، اے کیا کر لگے ہو؟ یہ تھوڑی جاؤ ابو بناؤ دسو۔ اچھا، اچھا، کہاڑا آ۔ واہ جی واہ۔ اے اس کی اس نے چنو، اگی وچ نو بانے؟ اچھا، اچھا، اے سیدھا۔ اچھا، ٹھیک۔ اچھا، اچھا، ٹھیک۔ اچھا۔ جناب، اے تکو دندے کڈنے پے درانتی نے ماموں نجیب صاحب۔ جی، جی۔ اے باقی جناب بڑیاں مشہور شخصیات وی بیٹھیاں وا۔ تے اس توں بعد جناب اساں لسا بازار اج موجود ہاں، اتھے دسی رہے ہاں۔ اے جناب بھٹی۔ ہن جناب اساں آئی گئے آں لسا سروس سٹیشن پر جناب، اپنا موٹر سائیکل وی سروس کراساں اور باقی جناب اتھے سروس سٹیشن پر سروس نا کم شروع ہوئی ہے۔ اے دا گاڑی ماشاءاللہ اس نی سروس ہوئی گئی ہے۔ تے باقی جناب اے دا سروس ہونی ہے پئی۔ اے کاراں نی سروس، اس توں بعد انشاءاللہ میں اپنا موٹر سائیکل ہے، اس نی وی سروس کراساں۔ اے ٹاور جناب، اور نال ہی جناب اتھا اے بلاک بنانے نی فیکٹری وی موجود ہے، بلاک وی بنانے پے۔ جناب ساڑے اس موٹر سائیکل نی وی سروس ہوئی گئی، سروس کرائی جناب اس نی، کافی زیادہ خراب ہویا سی، گندا ہویا سی، اس نی سروس کرائی۔ توفنا مسلما والحقنا بالصالحين. سمعنا واطعنا غفرانك ربنا واليك المصير. ماشاءاللہ جی، اج ولیمہ محمد مہران صاحب نا، اور الحمدللہ دعا ہوئی ہے، اور ہن کھانا جناب تقسیم کیتا جائی رہیا اور کھانا کھائی رہے عوام۔ جناب اساں ولیمہ کھادا ہے تے ولیمے تو بعد آئی گئے ہاں جی منگلا ڈیم نی سیر کرنے واسطے۔ اے دا جناب لقمان کشمیری صاحب ساڑے نال موجود ہے اور باقی دوست وی ساڑے نال موجود ہے۔ تے ہن جناب منگلا ڈیم نی سیر وی کرساں اور تساں کی وی جناب مناظر دساں۔ تے لقمان کشمیری صاحب نال چند گلاں کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لقمان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، شکر اللہ نا، اپنی سناؤ۔ خیریت ہے، صحت ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اور سناؤ، کیا کوئی گپاں ہی ہیں نا؟ کوئی نہیں جی، اے بس ولیمہ کھادا تے جڑی ہے، ہن میں آخیا پھری تھوڑی جی ہے۔ پھری تھوڑی اچھی ہے۔ تو باقی منگلا ڈیم نی کیا کوئی صورت حال ہے؟ اچھنے رہنے ہوسو نا، میں تو کافی دناں تو بعد آیا ہوں۔ لہنا پیا ہن پانی سپیڈاں چ ہونا ہے۔ ٹھیک، ٹھیک۔ واپسی لہنا جانا۔ آہو، تو واقعی تکو نا، اگر دندے نال تکو تو پتہ چلنا پیا کہ پانی کافی جانی نا۔ جی ہاں۔ پانی جڑا لہنا۔ ہاں، پانی کافی زیادہ نیچا جانا پیا۔ تو باقی مچھی شچھی وی کوئی لگنی کوئی نہیں؟ مچھی لگی نہیں ہوسی، اے دیہاڑے کونا جانے تھے۔ اچھا، اچھا، صحیح۔ ٹھیک، بالکل جناب، باقی نے جڑے مناظر ہے تساں دسنے آں۔ جناب، منگلا ڈیم نے کنارے پر دندے پر اساں اچھنے آں پے۔ اے تساں کی مناظر دسنے آں پے، اساں کشتی پر بیٹھے ہوئے آں۔ اور جناب، منگلا ڈیم نی سیر کرنے آں پے۔ اے دا جناب عرفان صاحب وی او لاسٹ پر بیٹھے ہوئے، عثمان مغل صاحب وی ہے، اور نال ہی جناب افضان مغل صاحب وی ساڑے نال اتھے موجود ہے۔ اج منگلا ڈیم نی سیر کرنے واسطے اسپیشلی جناب اپنا کاروبار ٹھپ کری تے آئے، بند کری دکان تے آئے ساڑے نال جناب منگلا ڈیم نی سیر کرنے واسطے۔ تے ایک دوست ساڑا جناب او دا بیٹھا ہوا محمد وسیر، ہن اساں اس کی کشتی پر بہالنے آں تے اس تو بعد پھر اگے مزید پھرساں۔ اے جناب ہن اساں کشتی کنارے نال لان لگے آں تے وسیر صاحب کی کشتی چ بہالساں۔ ایک ہے کشتی اوپر الٹی ہوئی وی، اے پٹھی کیتی ہوئی نے۔ اس تو بعد اے دا جناب اے سپیڈ بوٹ ہے، اور باقی جناب اے دا کرو وی جانی پئی، او پڑاں نال نیچے چلے گئی۔ اے جناب سپیڈ بوٹ۔ اے جناب اساں کشتی نی سواری کرنے آں پے چپیاں آلے مچھوے پر۔ انجن لگا لیکن انجن سٹارٹ کونی کیتا اساں۔ اساں جناب چپیاں آلے مچھوے پر سیر کرنے آں پے اور عثمان مغل صاحب جناب مچھوا چلانے پے۔ اے جناب پانی نیاں لہراں، پانی کافی زیادہ تیزی نال واپس جائی رہیا۔ اے دا جناب اک کشتی اچھنی پئی، اے ولید مغل صاحب ہے ساڑے، اے انہاں نی کشتی ہے جناب، اے جائی رہے سیر واسطے۔ اے کشتی اس طرف جانی پئی۔ تے ہن جناب تساں کی سیف ملوک نے چند اشعار سناسن ساڑے بڑے پیارے دوست ہے وسیر مغل صاحب۔ ساڑے بڑے پیارے دوست ہے وسیر مغل صاحب۔ تے اج جناب منگلا ڈیم نی سیر کرنے آں، اساں کشتی پر سیر کرنے آں پے۔ اے جناب چند اشعار اساں کی سیف الملوک نے سناسن۔ بسم اللہ جی۔ اوئے اول حمد ثنا الٰہی، اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام جتارن والا، کسے میدان نہ ہردا۔ اس دا نام جتارن والا، کسے میدان نہ ہردا۔ اوئے عدل کریں تے تھر تھر کمبن، عدل کریں تے تھر تھر کمبن، اچیاں شاناں والے۔ فضل کریں تے بخشے جاون میں ورگے منہ کالے۔ فضل کریں تے بخشے جاون میں ورگے منہ کالے۔ او قدر نبی دا اے کی جانن، قدر نبی دا اے کی جانن، دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے، قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے۔ او سدا نہ باغی بلبل بولے، سدا نہ باغی بلبل بولے، تے سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، سدا نہ ماپے حسن جوانی، او سدا نہ صحبت یاراں، سدا نہ ماپے حسن جوانی۔ اوئے اٹھ دلا چل ڈھونڈن چلیے، اٹھ دلا چل ڈھونڈن چلیے، گھر سجن نہیں ملدے، بن تکلیفوں ملدے نہیں نا، جیڑے محرم دل دے۔ بن تکلیفوں ملدے نہیں نا، جیڑے محرم دل دے۔ او دنیا تے جو کم نہ آوے، دنیا تے جو کم نہ آوے، اوکھے سوکھے ویلے، اس دے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اس دے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، بہت اعلیٰ، بہت زبردست جناب اسیر مغل صاحب سے۔ اے جناب اساں کی چند اشعار سیف ملوک نے انہاں سنائے۔ بہت مہربانی جناب انہاں نا، بہت شکریہ۔ امید کرساں جی تساں کی سیف ملوک نے اشعار پسند آئے ہوسن۔ اور باقی جناب اساں نا اج نے دن نا صبح تو شام تک نا جیڑا ولاگ سی، امید کرساں کہ تساں کی پسند آیا ہوسی۔ اور اس ولاگ نی اینڈنگ اساں انشاءاللہ اس منگلا ڈیم نے کنارے پر ہی کرساں۔ اور تساں نال انشاءاللہ ایک نئے ولاگ نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔